دیگه کاکه خو را ویلکم کدم امروز که بعد رشته. بلده پاسپورت می‌گیره. ای قدازی موبایل. حمید، منده نباشی. جور باشی. سلام علیکم دوستای عزیز، امید که جور و صحتمند باشین. بعد سالهای سال بعد منی ویدیو آمدم ما، وجه شی همی بود که ما نبودم، یک جای مسافرت رفتم. همو دیده دیده آمدم، یک دو سه روز همینجا بود، اینا صبح دل ماست باز پس برم. خوش آمدی. عزیزای دل، ما از پس کمره سلام نم درشیم. خدا کنه خوب باشین، جور باشین، همیته از مل خوش خوشحال باشین، بیخین چیم جمع باشین. دیگه رقم شاکر علی انمیتر خوشحال باشین. عزیزای دل، حمید خدا نگاوان شی نبود، مسافر بود، بلده یک چند دیر اسلام آباد بود. اینال یک دو سه روز دم ده، اینال صبح بخیالیم پس موره. گفتم بیش تو امشو ویدیو بگیرم. حمید مگه باین شما را نان خوردو ببرم. دیگه خبر ندارم بیش حمید مره ده کجا مبره. دیگه شاکر قدر دلای شی لخ لخ نه، کاکای، او کاکای، فلان جای بوری کاکای، او کاکای. اینال شاکر یک سلام داشته شه قنجقش عزیزای دلم. سلام علیکم دوستای عزیز، امید مونم که جور خوب باشین. دوستای عزیز، دیگه خوش آمدین ده یک نو ویدیو از مو. دوستای عزیز، دیگه از مو هم تبال سرشته شد دیگه. تبال کنفرم نبود دیگه، ویدیو که استارت ما کنفرم شد. همه چطور اثبات کرد بلد؟ گفت ویدیو که استارت شد دیگه کنفرم شد. آره، کنفرم شد دیگه. ما مذاق کردی، تو راستی؟ گپ سیریس نکرد دیگه، هر سیریس نکرد دیگه. فکر بزن مذاق نکردیم، نه دیگه، هیچ سیریس نبود، مذاق بود. صحیح؟ و دوستای عزیز، دیگه تا آخری ویدیو خود. عزیزای دل، امیت بینگرنین که شاکر هم غلط هوشیاره، امگا که کاکش بساز، شاکر بتر هوشیاره. نه، خدا حمید به عمر بیدیه. یک چند دیر نبود، آلم ده زوستر مگه باین بورین، ما شموریم بیگاه نان بیدیم. تشکر از حمید. دیگه زوری دوستای از ما، قنجقش به مو قصه رم کردم که گفت ویدیو شمره توغ نم. از او دورم ده مگه ما حمید را زیاد خوش درم، حمید را زیاد دوست درم، از خاطر که زن برار خره سپورت نه. آلم ما از حمید تشکرینم. دیگه او خوار ما اگر می ویدیو نم توغ نم، از اوم تشکرینم. مگه ما حمید زیاد دوست درم که قنجقه اولادای برار خو کمک نه، قنجقه زن برار خو کمک نه، همیشه د ویدیوها قنجقهش هسته، سپورت نه دیگه. هری عزیزای دلیم، بنفشه جان گل آورده بلده کاکه. آره. گل را آوردم برای کاکه خو. او ټایم ویدیو نبود دیگه، موتر اسپریم ده خانه بود دیگه. کاکه خو را ویلکم کدم امروز که بعد از هفته موشه ده خیالم. نه، 2 هفته موشه، 2 هفته. زیاد موشه نه، خانه مم ده دیگه، گفتم بیش تو همیتر ویلکم. استغنا هم خبر شد که مایه امزوی. نه، عاقبت چی که از حمید ازیا، مقصد بنفشه ازیا جدا شنه، خبر نیم رقم شنه. ویش بزه. بسیار سخت جدایی دیگه، ما خبر دیگه. آره که آخر شی. آره، گل مول بلده کاکه خو آورده. آن، او یک شاخه گل چیز نیه. مقصد ده یاد آدم مومنه گل گله، مقصد یک شاخه گل خیلی ارزش داره بلده آدم. آره عزیزای دلیم، دیگه تا آخر ویدیو قد از مو باشین که کجا مریمو. عزیزای دلیم، از پیش کمره سلام. خوبین؟ جان شیم جوره؟ بخیرین؟ امیدوارم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان خو ده هر جای دنیا که هستین. دوستای نازنین و بنده، خوش آمدین بیسم ده یک ویدیو نویم. دیگه شاوه، همونطور قنجقش قصه کنم که حمید جان نبود. سیم بیگاه خانه از مو آمده. از بعد گفت باین، اولادای برار خو گفت، البته مار نگفت، چیز ما دروغ بگی. اولادای برار خو گفت، گفت باین ما شمور امشو نان خوردو ببرم. دیگه یام رایی شده، دنیای کرم کادو مخره، دنیای فرشته و بنفشه ما مورو. آره عزیزای دلم، دیگه تا آخر ویدیو قد از ما باشین. بولی که فرشته جان قد بنفشه جان ده کجا موره، ده کدام هتل موره. آره دیگه، شموم قنجه از مو باشین دوستای عزیز. باید که پیشین شما ما از دست آخر می. آفرین دختر، چطور کارگر دختر داره ما. دم ثانیه هم چانس نمیده دیگه، جور نه. فری تازه دو رفته داندرگاهی کم خراب شده نه؟ اور گرفته جور کده. از بعد مگم آفرین دخترم، مگم اشتر دختر کارگر داره، یک ثانیه هم چانس نمیدی. ما گفتم عثمانیه را چانس نمیدی. نه، تو یک تا عثمانیه رشته. اره، فوتبالی منجی نیه، پلی‌استیشن بود، فوتبالی، حال یخ فوتبالی. فری جان، از مرم بیرو پلیز. باید کمره برون شد. هر کس بلده شما کویته دل چی تنگ شده. ما خبریم، هر کس اگه از کویته دور باشد، دل چی اول اول کی سعدیه پویا، خوار صدقه تو. دیگه کویته را خیلی سعدیه پویا دوست داره، خیلی سعدیه پویا دوست داره دیگه. انجوای کن. زیادتر ټایم که فون مونم موگه این روز ټایم کسته موگه مر آسمان را نشان بدین، آن یا که اذان موشه. آن ټایم اذان ایت خوش میه، موگه یک دفعه چیزه. زیادتر ټایم اگه مو شما باشه ویدیو نیم بریش یک دست نیم یک لحظه کمو دل آدم خوش موشه. همون خوبه نه؟ هر کس از وطن خو دوره، هر کس که در پاکستان پیدا شده، کیته شده، بلده پاکستان دل چی تنگ میشه. هر کس از وطن خو پیدا شده، از وطن خو بور شده رفته، بلده وطن خو دل میشه دیگه. Thank you. سعدیه جان کویته زیاد دوست داره. جای خالی عزیز دلی موری برو دیگه. بابی فرشته جان، یاد چی بخیر. کویته زیاد خوش داره. همیشه میگم خوشا بال چی انجوای کن. حتی کویته یک چیزی خیلی خوش داره، نان گرم. خیر داده. شاکی تو بیای. فری هم دیگه تا اینجی پنجره از مو آمد، یالی پنجره کاکای ما. قد کاکای ما موره. بیا شاکی جان. مو آمده د دلز پیزا. دنزی والا سایډ شمده. درونه ما تنگ جای نیه. کنسل شده. اونجی جای نبود. ها؟ آمده دی ده دلز پیزا، لیکن جای نیه. نه ده ای سایډ شی، آن تا نه سایډ، نه ده ای، نه ده اون. جالم دیگه پروی ما بدر شنی بوری رایس اند سپایس. اینجی خو جای نبود دیگه. اونجی بوری که چی میشه. مو آمدی رایس اند سپایس. چرا که اونجی جایش نبود. Thank you. رایس اند سپایس آمدی. نه، کجا رفته دی، کجا آمدی؟ خدا جان، ده چیزا رفتی. دلز پیزا. دلز پیزا رفتی. این شاو ساره نه؟ او دو طرف رش. رش بود. بس ما حمید گفته اینجی بای. گشته گشته اینجا رسید. از اینجا استه استه آمد اینجا. رایس اند سپایس. سب خو دیگه چیز خیلی. جای بیخی اینجا خالی. می‌خوایه. چیز مخری کاگه. صبر که درو مینیو رو سیل کنی. چاول. ما ده خیال موضوع چیز بخورم. چلاو بخورم. کوفته. کوفته چاول. از کاکا سیرجا کوفته چاول، از ما بریانی. نه، تو چلاو بخوری. شاکر آیفون خو برد فوتو می‌کنه. چلاو بخورم. شاکر آیفون. ما بیف قابلی. بلده پاسپورت می‌گیره. هی قدازی موبایل صحیح. چیز سایز؟ فوتو می‌گیره. پاسپورت سایز. فلاش هم میده و فلاش هم. کم دی. موبایل شی. شاکر هم دیگه ولاگ خو استارت کده. نام یوتیوب چینل چی؟ قنجغیزی. نشد؟ اقبال از مره الهی. چیز دعا کن. نه، خدای اقبال تو بلند. باکل. خدای اقبال تو بلند. اقبال چی مطلب؟ اقبال مقصد کامیابی تو بده. لالا. چایشم خالی دیگه دوستای عزیز، مو نان نوشتن کنی. گرما گرمه. عزیزای دل، جای شما خالی. از مو نان ما، مو نان نوش جان کنی دیگه. شما تمدر شی، برم یک لایک کن، چینل را سبسکرایب کن، مو تمدر شی نان. نانم ده دیگه میتر ده یخیا دیگه خوب گرم گرم نان. آن مزن. ایتر خوب فریجم که داره. کاکا نشام ده دیگه، گوشت خورده. دوستای عزیز، عملنامه هم آمد. این قصیر که خورده آخریش خو. ناول موترسایکل رفت. مو می‌بی ریکشه بگیری. اگر ریکشه نگرفتی بس پیدل پیدل مور. نه، هیچ کار نی. ما اینجی چای شیونم دیگه. همی قنجقه فرشته از رای خو خسته، قنجقه ممپلی اورده گرم بر مردویش. عزیزای دل، ممو تر ویدیو رو توش کردین، برو رفتی. تشکر از امید که بیگا برد مور نان داد. دیگه نالی چای بعد از نان رمده در خانه مخوری. همی قنجقه فرشته جان رفته از رای خیر دو، البته هم ده ممپلی قنجقه چیز آورده خسته. امو ممپلی، امو خسته، امی خسته. اره دیگه اما چه رقم غلیظ آزرگی. غلیظ آزرگی. اره. تخم آفتاب پرست. اره، تخم آفتاب پرست. نه، مقصد یک خسته شو. امی ایتر، امی چای سیاه. یک گپ دیگه هستن. یک، دو، سه، چهار، پنج نفر سیر در پیله. نه دیگه، یک ردی موی سفیدا هم، یک ردی. شاکر است، ما والتر یک کوبره گرفته. نه، کاکشی جوانه نه. وال سر صبح چای نموخورد اصلا. راست میگه کاکش. سر صبح چای نخورد، تو لا شاوش دتی. راستی تو بلوچ چه کار کنی؟ او کاکش. او کاکش تو نگی، راست میگه، کاکش تو نگی. عزیزای دلم، کاکشی قدر تنگ، همین قدر چپار. دیگه دوستای نوربندیم، عزیزای دلم، از تک تک شم جهان سپاس، از تک تک شم تشکر که شما چینل لایک کردین، سبسکرایب کردین، کامنت های خوب کمک دیدین. د امید مایه دی بیشتر بیشتر عزیزای خستم. دیگه اگر ویدیو نم خوش میمد، تو شمور دمو خدا، اگر ویدیو نم خوش میمد قد دوستای هم شیر کن. دیگه چیز بگیم؟ از کجا ویدیو نم تونین، از کجا بیننده ویدیو نم هستین؟ یعنی کنال عزیزای دل مفچای دم که قنجقه خسته گفتی همین قد ممپلی میشی مخری. شما هم دیگه ویدیوهای از مو را پلی کن، منه موبایل خو، منه تی‌وی خو، چای سوز دم کن، چای سیاه دم کن، یعنی که فامیل چون جمع باشد، خاطر شما هم جمع باشد، بیشین بیننده ویدیو نیم باشین. دیگه در جای باشین عزیزای دلم، خوش و آرام باشین. قد شم راست، دم شم راست، اوقات شم خوش باشد. خوشی های دنیا را خدا نصیب تک خانای تک تک شم کنه عزیزای دلم. دیگه همین قنجقه شاکر حسین جان خدا حافظی داشته شه. دیگه از مو که اینجا شاو، شاو شم بخیر، خدا حافظ، وقت شم بخیر. دیگه عزیزای دلم، میر دو قچین خدا حافظی داشته شه. از طرف از من دیگه دوستای عزیز، خداحافظ. د امید باشین تا دیگه ویدیو. د امید باش. یعنی تکیه کلام شاکر از مو، نه؟ د امید باشین، د امیدی. بغلاش دوستان. دوستای عزیز، امی تر قصه ها را شنیدین دیگه که مو جای شم خالی رفتی، نان خوردی. بروم یخه. بروم امشو بسیار یخه هوا. دیگه از رای خسته آوردی، ممپلی آوردی. جای شم خالی به چای دم کدی که بله نان انمی چیزا رم بخوری، بسیار ای هوا یخ میچسپه، مزه میده. دیگه تا ویدیو بعدی رو دیگه خدا حافظ شید. اره عزیزای دلم، خدا حافظ، وقت شم بخیر.